پن آ یات کرو۔ دا اسہ دلار اس مسنے یا راجی جہدکار اس مسنے، دا گڑا یات کننگ مریکک۔ السلام علیکم، welcome back, میں حیدر ولاگ۔ تو کیسے آپ سب؟ امید کرتا ہوں آپ سب خیریت سے ہوں گے۔ میرا نام ہے محمد اخلاق اور آپ لوگ دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل منا ولاگز خضدار۔ تو کیسے آپ سب؟ امید کرتا ہوں آپ سب خیریت سے ہوں گے۔ اگر ابھی تک آپ لوگوں نے ہمارا چینل سبسکرائب نہیں کیا ہے تو جلدی سے مارو سبسکرائب، ویڈیو کو کرو لائک۔ او کہ بھلو وسائل اسے، بلوچ سرزمین ءِ اونا بھلا وسائل ءِ کہ اوڑان استعمال کیک تا و مونی کرسا کرینگے تا۔ انت قصہ کیو نم تو، قصہ غاک بھاز ءُ، درد آک بھاز ءُ، غم آک بھاز ءُ۔ دا نیاڑیک کہ او کنا مونا توسنو۔ ای اینو خوش مرنگٹ کہ اینو ایسہ ڈا نرینہ توسنو، ایسہ ڈا نیاڑیک توسنو، اور نیاڑی و نرینہ تا کچ اسٹ ءِ۔ گڑا دا کنکہ اسہ وش بختی ءِ، اسہ دا بلوچ نا وش بختی ءِ کہ بلوچ نا قوم اسہ قوم اسے نا وڑ بش مسنے، اسہ راج اسے نا وڑ بش مسنے۔ ہمودے کہ بلوچ یکجہتی کمیٹی 25 جنوری دالبندین نا اعلان ءِ کرینے، پورا انگا بلوچستان آ نافذ کرینے تینا 144 ءِ کہ بلوچ آک اسہ جاگہ مفس، ولے پدا ہم نم اسہ جاگہ مننگ ارے، ولے پدا ہم نیٹ ورک بند ءِ، ہراکان نم تینے سر کرنگ ارے، ہرا گلی تیان، ہرا کوچہ تیان نم تینے سر کریرے۔ اور ہرا وڑ زہری آ حملہ کرے، زہری نا تہٹی ننا مخلوق نا اراتا تہٹی حملہ کرے، نیاڑی قرآن تے مون آ تا تخار، دا کہ پائک ای اسلام نا پن اٹی ملک اس جوڑ کرینٹ۔ دا کہ پائک ای اسلام نا پن اٹی ملک اس جوڑ کرینٹ، دا قرآن تے لتاڑ تس اور ہمو لمہ غان اونا چنا ءِ درے۔ ولے پدا بھی کنے خوشی مریکک دا گڑا نا کہ او لمہ تنیا سڑک آ تولوک الو، نن و نم اوفتو اوار تولوک اسنہ۔ گڑا دا ننا سرسہبی ءِ۔ کسر انت ءِ؟ کسر اسہ جاگہ ای ءِ۔ طاقت صرف اوفتو افک، طاقت نن تون ہم ارے۔ نم سوچ خلبو، او خلیس ءِ پیلائفے کہ بلوچ اسہ جاگہ مفس۔ خضدار نا ہمو استاد کہ او تینکہ آسائش و زندگی اس پٹتو، او اسہ اسکول اس ملا کہ تینا چنا تے خوانفنگ کے خضدار نا، ہمو شہید رمضان ءِ ہم خلک بٹے۔ ولے پدا ہم اوڑان پد ہم خضدار نا مخلوق کہ ارے اسہ جاگہ مس۔ خضدار نا مخلوق نا تہہ آن ہمو خس کہ دا ظالم آک دیر ءِ تینا کال کوٹری تا تہٹی بند کیرہ تا۔ او نوجوان مرینگو ہمیڑے، ہر اوفتا لمہ غاک داڑے پیران سری آ ہندن سے ہندن پارہ زندگی تا بدان بدتر ءِ اور آخر کار تینا ساہ ءِ ایترہ ہندا بدتری ٹی۔ نن تو نم تو کسر اسٹ اسے کہ تینا راجی جنز تو اوار مرین۔ 5000 کہ تینا ایلم نا سودا ءِ خلپن۔ تین پہ تین ٹی تینا ایلم نا سودا ءِ خلپن۔ نواب اسٹ اس ئس نوروز خان، اوڑان پد نواب کس پین متو۔ ہمو نواب اسکہ کہ او ملک کے، راج کے۔ دا خضدار نا ہمو نواب تا کہ اگر پن ءِ پاو، صرف ہمو نواب نوروز خان اسکہ کہ او تینا پیران سری نا پرواہ ءِ کتو، او تینا ضمیر نا آواز ءِ تس۔ اور ضمیر نا آواز کل آن بھلا آواز ءِ۔ موت اکن نن نم کل کہون، لیکن دا گڑا ءِ یات کیرے کہ کہنگ آن پد دا مخلوق ننے انت اسے نا پن آ یات کرو۔ دا اسہ دلار اس مسنے یا راجی جہدکار اس مسنے، دا گڑا یات کننگ مریکک۔ بھاز انگا ہیت آک مسر، ولے ہندا ہیت ءِ پاوہ، گار و بیگواہی، گمشدگی ءِ کہ وخت اس نن پانہ، نن پانہ دا ریاست ہندا خاطر کرینگ ءِ تہ کہ خلیس ءِ ودی کے۔ لیکن نہ، گار و بیگواہی نا مقصد دادے کہ ننے نمے کل ءِ خاموش کے، اور ننا و نما کل انا ہمو بھلا مقصد، سیاسی مقصد کہ ہمے نظریہ ءِ کہ نن تینا زمین آن دا رستر آتے، دا ظالم آتے کشنگ بٹن، ہمو راجی مزاحمت ءِ کہ ارے دا کم کے۔ کنے خوشی ءِ کہ اینو خضدار بش مسنے واپس، ہمو خضدار کہ او ذاکر مجید نا ہنکین ئس، او زاہد نا ہنکین اسکہ، او شہید رسول بخش نا ہنکین اسکہ، او شہید کہ ارے وحید نا ہنکین اسکہ، او واپس بش مسنے تینا شہید آتا توار تیکے۔ اور یقین کبو۔ یہ تھا ہمارا آج کا ولاگ۔ ملتا ہوں آپ لوگوں سے نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اپنا بہت سارا خیال رکھیں۔ اللہ حافظ۔